بسم قويتانا يسوع كريستوس بسم أبوون بسم منفس قدوسن حدا أملاق بسم سلاسي زل عالم سلاسي فتوى سدرا هميت صنعتا سلام فتاري مسخلاتنا يهون كعب صحكم نبرها تمكأتو ناب أنا زجليلا كعب صحكم كعب صحنا نابلغو لو ما عندي حزلكم زمزعقو زعبا نايك أنا زجليلا ميستر ليفل كخوني مالتي بزحات أوزناك أنا زجليلا نجرك أنا زجليلا ناي دنجل ماريام أيتم مالدي لو كولي سمعتايو مالتي دنجل ماريام أيتم مالدي دنجل ماريام أمالي دايا ليفل كم صحف قدوس تقسم صلنا كولي سمعتايو كماريام أيتم مالدي ليفل كم صحف قدوس نسخهم تقسم صلنا الخيوم تقسكم سيغولي جن دنجل ماريام أيتم مالدي تمالديا أريفوا أيو يتقبلاي لمن أي تقبلي قلبل نول شجري واللي نسنح دقمه زيك أنا زجليلا زميستر تايوستي نابز مرعى أنا زجليلا توهيلو وإنجلي يوحنس للزجوا مرعى سلام تاي للناجر تاي خميسترو لبل رجعنا تطوينا كن حسو كن ريون كن مكورينا حمنا أملاخنا سناي فقاد مالتيو أنا لو ما عند الوسدكم نايمناك أنا زجليلا مرعى خوني مالتي معرف خلته وزري حدا وانجيل يوحنس مالتي أبونا يوحنس وانجيل يوحنس همزيلو زجيون يوم أبتسال سايم على التقاء أبقانا زجليلا مرعى خونا أدى يسوس أبونا برت ينون يوم أرسطو سلا أدى يسوس سلا مرعى ينون مالتي أوز عنك أصزي بعلوانا غير ولولو بعل جزا غير ولولو دنجل ماريام يخون سلا دنجل ماريام يكنا قردلينيو سلا أدى يسوس يكنا قردلينيو يوحنس وانجيلاو مالتي هي نبرت أمو لأجزينا يسوع كريستوس وبسالس إلت يلو بجوزنا أصيلهم يسوع كريستوس مصدق مزامرتهم تعدمه الناجر معرف سلسة أجر سلسة كن خدت لنا جن هم زيب لنا ويني مسودو أدى يسوع ويني إمبر يبلو من بلطة وينو مسودوس أدى يسوع تايلاتو يلولو وين إمبر يبلو من إيش أوزنا جرزن حزست أوز ما أرعى أدى يسوع نيرا يبلو مصدق مزامرتو كريستوس تعدي مو يبلوشي وين هم تودسي دنجل ماريام مس مني نجير واستي دنجل ماريام تمالدي أي تمالدي اللي حدا جوا موشي تقصزي مالتي نريو تاي دلين إخوانا دنجل ماريام من نجير واستي عد يسوس مبيتنا ماريام مني نجيروا ويني مود وين ودينا تودينا لبلاس مني أديو يلي أو زي تمسجبلنا وين تودينا بيزا خل من النايلو لمس أنا وعيلي بمنتاي فليت أطوي من ملادنا أقليليو تايلوا قدوس جبريل نذكروستي أملي تسقى سقى لملآية فصم بسقى فصم تلقونة النويا سقى لملآية سقى كملأكي خونيلوا سقى كتملي إخي خونيلوا زبسرات أو سقى لتملأكي زهبير مساخي منفس قدوس مسألة خونة سقى لملآ النو نخلو سو قلت فلت ياسا نخلو مستر تفلت ياسا كابال سور نجار يلك تيجي حق نقانا زجليلا مستر دنجل ماريام كابال سور نجار سلاليلا ناي ديكوماس جزا ناي زك أنا زجليلا مرعى وين هم الودو بس أجاء بزلت هوا أجاء بزلت جلس الله مسا منفس قدوس للخانة من ميلادنا أقليليو شجرنا كواست فلت مالتي من ميلاد كواست خاتم مالد لقى مالتي إذا ككراخر يخلي مريم تمالدي أي تمالدي كم مسعف قدوس قسم صلنا مريم تمالد تفلك قلبك قال إذا بسرو ككراخر لغ الزعبة يخوني أوزك أنا زجليلا نريو تايز ميستري ماني نجير واست لنجارات هالليش تنجرنا من ميلاد دي قلل مسألة دي قلل ويس ناسو جود مفلات ناسو جود كل نجار ميستر مفلات ماني يخبدستي أبسب للو أبسب لبلو مفلات دو يخبد ويس سلاسة مسألة زي حدا حزوة النتبي حدا حزوة النتبي كم أنا قالي لازم يستر دنجل مريم ما نمكي نجرا بتوها بسجا ملت سجا سلالغونت فليت أطول بلي أصيلنا نريو وينمس ودو أدو يسوع وينمبر يبلون بلطو تأيات بالله لما نيخوني بيزا ودي يسوع كريستوس وين يولهم وين جورلهم زماي بيزا وين جوري لا يخون سأليا تما تأزازي تحلف اللوزي خلاينا تنري تأزازي أدى يسوع وينمبر يبلون بلطو تنقروا لا بق من قاريس تأزازي هم نجورة فلت ياسا
بيزخ عن حنا نصلي تاينا نسم نصلي لنا ناس قلت كنملء تدلينا تاينا لا نصلي بيزخ املاخي كريستوس يسوع بيزخ كريستوس يسوع وي ناز سب زي قلت ملانا بلاينا نمحصنو نسا ግን ወደይ ወይን እኮ የብሎም ወዳይ ቃላይ ነጥቢ ቤዛ ኻልብል ይሆነይ በዓላም ወይን ክትገብር ትኽእል ነው ያ ግን ትሕትና በመኻና ይብላ ቦታ ትሕትና በመኻና ኸይዳን ወዳ በትሕትና ተናገረላ ናትሕትና ነው ያ በቃ ወዳ ትሕትዩ بفطرو إيد كتمق ورافع حيزو ساعات ناليت 10 ساعات لوصح كريستوس إيسوس أصوب دينك أي تحتون نا كريستوس نودا إنهم تحتيا نسا برختي فركر سخاون بروخي البوز ملاخ نسام تحتي ودام تحت سلالغوان إني ودي تحت هات سلالغوان كاو إني ودي المهارة تحت الناس سلالغوان ناقزينا باسترات ناقزينا منافقان قد نرأيو ستيوتنا تحتنا يلي نادو ولا أمان يعني نانبلو أرثوذكساويان بعلنا تحتنا يلي نادو إني ودي تحتات نيرو مالتي إنها تحت بمغانا يعني دنجل مريم همزي إني ود بعلا وين كتكبر تخلني رايا همزي لما إزاز تخلني رايا أبوهمي إنهم أخبروا البلد سوي هذا نبوهم إنهم يتعزز البلد سوي خلته نعم يسوس كريستوس نعم اسمعني زوين زمايزي وين قورلهم وين يولومي إلى مئزاز تخلني رايا قنت تحت سلالغانت تحت الناس بدونك سلالغانت تحت لا ودي وينكو يولومن ودت وين تودي ومكو ودي لا تحت لا تنقر لا بي مئزازم تخلني رايا مالتي نعزماي وين قوره إلى تئزز تخلني رايا نوتاتنا هميلن هم الإزازانا نفولقينا بعلنا مالتي إنها بصر نحفردو مريم إتمال ديلنا كنا جرس همي جيرو قلبنا فقيدوه همي جيرو زنا جرزي كفل قلبنا فقيدو همي جيرو خمل حسنا زنا جرزي عندبتنا همي جيرو زنا جرزي كنا جر دفيرو بحقي نوتاتنا نفلت أنيناكو تايلن هم لزنا طول عنا زهم زجر إلين جلعلو إلين هم لزنا نفلت إنا ساقن تحتي أنا ودهم إلى يتأززي كأقولن أنستساتا بروكتي كأقولن أنستساتا لتفليت التفلي سلالغونة نساء بتحتنا يعني ودات إزز وين كوي ولومي بتحتنا مالتي مبي زمايزس وين قورو إلى مئزاز تخلني رايا ناينا قن دفرتنا بتعمي القرم مريم أيتم مال ديلنا بتعمي بالقرم عين لو فتت لبلا كحدت كنا ناقر نمكر لنا مالتي بسال ساين ريو يسو دمات سبيت مساخن تعلني جيزيو جناي بس حن بلا مساخ بأس انتايلني أبزي أو قدما ينقص 10 شو متن ريتي لنا إلياس نبي إكزابير مساخ انتايلني وديك تقلل لي خمس غايلات ومساخ بأس انتايلني مالتي أبوي خو منهم يخبر له الخو يقول دقي موزي مالتو هاد سبيتي البلدما نخبري أتصوا وعي مساخ انتايلني مساخ انتاي بأس لني مالتي جزيو جناي بس حن بلا تاي جزيو لي بس حستي وأنت سبيت انتاي مساخ انتايلني زي أبجيكم تحزوا هذا جزء جناي بس حلي بالخا تاخونكم يخم ليت حزوا نساخه تاخونكم كتترجموا عليه تمكروا تي أي تقبل لكم تترجموا لكم بالعلي على الله بتحاتي على الله جزء جناي بس حلي بالخا تايلكم يخم تترجموا جزء جناي بس حي خوينو قال كيدان لبكي بملجاخ بلمنا خلا أمنو سبات كادحنا الخنوس جزء جنا سلالغونا أيو جزء جنا ينبي أخلي في سمول نجار تايلو كواخل تولد كل مخنيات سجاخي نفس خلت وهاد كل مخنيات نايي زأمانوي كور دمي قدوس سجاي قريسة دمي فسيسة لأن أخي ندك أخي نكبل خيّة تمسينا وزعلم جزء جنا خوين بي سجاي دمي قريسة ندك خلوهم دمي فسيسة ندك خلوهم جزء جنا خوين بي قال كيدان جنا خوين كلهم دك أخي بنايخ من اللي جا كأمنو اللي كدحنو بنايخ لمنا أمال عدنات كدحنو إنه أديخا إلى يوحنس بيوحنس جيران كل فترة بيوحنس جيرا إنه أديهم إنه أديخا إنه خايلة كبو جزء جناي بس حيخوين بي مساخ انتهي لني مساخ ليه في الصمولة نايخ حسب انتهي لني يبلع له مالتي أصيل كن رأيت لنا أدينا مريم أوزي دنجل مريم بتعمي الجرم يوحنس كتقصاته لكل شع كاب جزء مسوسدا يسوع كريستوس مستسأله مس أرجع من مالتي 14 عامت مس يوحنس ولدنا قد نقوله مس وين قال يوحنس هم تقمت نجار جن من ما دو مس أمن مارو كلام ما ده خالي دنجل مريم مس كلام ده خالي كل شع مريم
ምናምን ናበል ክጽዋዕ ኣይደፍር ዮሐንስ አውዝ ክንሪኦ ተለና ኩሉ ሻዕ ድንግል ማርያም ስለ ድንግል ማርያም ክናገሩ ወንጌል ዮሐንስ ክንሪኦ ተለና ታይና ሊል ጠቅሳት ኢልኩም ኣደ ኢየሱስ ኣደ ጎይታ ኣደ መድሓኒት ናበለ ይጠቅሳ ማለት እዩ አንሕናን ካብኡ ተቀቢልና መርአያና ምሳሌና መምህርና እሱ ስለልኾነ ወንጌላዊ ዮሐንስ ስለልኾነ ወላዲተ አምላክ እመብርሃን እመ አምላክ ወላዲተ አምላክ ኣደ ኢየሱስ ናበልና ንጽዋዓ ማለት እዩ ነመስግና ሃውን ነወዲ ግን ኣብ ዝተስማዕምዖም እዮም እኮ ተራዳዲኦም ለምብዎ ሰብ ግን ታይ ኮይኑ ክርድኦ ይኽኣል ማለት እዩ ለምብብ የስተውዕል ይብል ንእግዚአብሔር ሓይሊ ናመጽሓፍቲ ትርጉም ኣይትፈልጥሞ ትስሕትልኩም ይብል ናኹሉ ሻዕ ሓንቲ ነገር ሒዝና የጥፈናይ ማለት ሓንቲ ጠቅሲ ክትሓዝ ይኽእል ኢየሱስ ጦሚዎ ልብል ብቻ ሒዝካ ትጠፍኢኻ እዩ ገደልካ ኢኻ ተኣቲ ሓንቲ ነገር ብቻ ኣይትሓዚና ኣብዚ ሃም ተራዳዱ ይነግረና ምዕራፍ 5 ክንርኢ ዘለና ኣዲኡ ከዓ ነቶም ተዓጠቅቲ ንሱ ዝብለኩም ሁሉ ግበሩ በለቶም ንሱ ልበለኩም ሁሉ ፈጽሙ ኢላቶም ስለምንታይ ተረዲእ ዋቃ ታሃምል ይብላሎ ሕቱኣ ሃምል ምልሰላ ፈሊጣ ታይላቶ ንሱ ልበለኩም ሁሉ ፈጽሙ ግበሩ ሃውፍና አው አጋን ነይሩ ይብለና ኢየሱስ ዛጋን ማይ ምልእ ወይልዎም ማይ ከመልኡ አዚዝዎም ስካፉ መልእሞ ይብለና እሽዑ ሕጂ ቅድሕዎሞ ነቦዳስ ወሰዱሉ በሎም ይብል ንሳቶም ከዓ ወሰዱ ይብሎም እታ ቦዳስ ግና እቲ ወይኒ ተለዊጥ ማይ ምስተዓሞ ካበይ ምዃኑ ኣይፈለጠን ይብለናሎ ዝማይ ተለዊጥ ወይኒ ምዃን ምስኾነሲ ምስተዓሞስ ካበይ መን ሃምል ፈጾሞ ዝነገር እዚ ኣይፈለጠ ይብሎ በቃ ማንም ኣይፈለጠ ድንግል ማርያም ብቻ ብጸጋ ፈሊጣ ኢየሱስ ክርስቶስ ከባዕሉ ኣይፈልጥ ነይሩ ተማ ብናያ አማላድነት ኣይተማልዲ ልውሉ ሰባት ሃምል ለዓሉ ሲፈልጥ እዩ ካሊ ኩሉ ፈላጢ ኩሉ ሱ ሁሉ ይአምሮ ለይፈልጦ ነገር ስለለይውሉ ካብ ልስወር ስለሌለ ክርስቶስ ኢየሱስ ሁሉ ስለልፈልጥ ኣብ ዳሕራይ ዘመን ሁሉ ነገር ጽሒፎ እኮ ኣብ ዳሕራይ ዘመን ማርያም ኣይተማልዲ ልውሉ ብخፉእ መንፈስ ተመሪሖም ልጓዓዙ ሰባት ሃምል ሞጹ ስለልፈልጥ ብድንግል ማርያም ክትነግሮ ገይሩ ማለት እዩ በይለ ይፈልጥ ኮይኑ ይኾነ ክርስቶስ ድንግል ማርያም ብቻ ይፈልጥ ኣይፈለጠን ማይስና ወይን ምቕያር ኣይፈልጢ እቶም ማይ ዝመሉ ተዓጠቅቲ ግና ይፈልጡ ነበሩ ይብለና ቁጽር 9 ማለት እዩ እታ አቦዳስ ነቲ መርዓዊ ጸውዖ ኩሉ ሰብ ቅድሚ ጽቡቕ ወይኒ ምስካሩ ዓእቲ ሕማቕ ዘበለዶ ይቐርቡ እዮም ንስኻ ግና ነቲ ጽቡቕ ወይኒ እስካብ ሕጂ ኣጽኒሕካዮ በሎ ስለለይ ፈለጠ ካበይ ከምጽኻ ንምትሐቢኻ ነርካ ቅድሚ መጀመርያ ለይቶም ጽነራ ዝጥዑም ወይኒ ኢሉ ይነግረሎ ማለት እዩ እና እዚ ታሪኽ እዚ ሆን ኮይደልያን ዝና ሚስጥር ቃና ገሊላ ሚስጥርሎ ታዩ ናይ ድንግል ማርያም ሚስጥር ታዩ ቀጽሉሉሎ አውዚ ማርያም ተማልድ ያልብል ጠቅሲኹም ደሊኹም መስለኝ ሓደ ዶክተር ቢንያም ብቁዕ ዶክተሪ ልብል ታፔላ ምልጣፍ ደይበልጽ ወይስ ዶክተር ቢንያም ብቃዓቱ ብተግባር ምርአይ ልበልጽ ይመስለኝ ሃሙ ይብሱ ብተግባር ምግላጽ ዶክተር ቢንያም ብቁዕ ምዃን ብተግባር ምግላጹ ንሱ ካብ ብታፔላ ምግላጹ ብተግባር ድንግል ማርያም ተማልድ ያልብል ካብ ጥቅሲ ብተግባር አሪአቶንያ ዝማይ ተገራቶ ወይን ገራቶ ማንም ነገራ ከይለ ንኡ ተአዘዙ ወይላ ወይን ገራኩ ማይስ ወይን ቀይራቶ ይናለና ምን ይቀይርዎ ባዕሉ ቀይርዎ ቀጽልና ስነምቦ ኢየሱስ እዚ መጀመሪያ ምዕራፍ 11 ክንሪኦ ተለና ቁጽር 11 ማለት እዩ ፍርታ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 2 ቁጽር 11 ክንሪኦ ተለና ኢየሱስ እዚ መጀመሪያ ተአምራቱ እዚ ኣብ ቃና ዘገሊላ ገበሮም ክብረቱ ከዓ ተገለጸ ደቀ መዛሙርቱ ብኡ አመኑ እንኡ ብኡ አመነት ይኾን ይብል ደቀ መዛሙርቱ ብኡ አሚኖም ይብለና ኣሎ ክብር ምስጋና ንሱም ይኹን ነዲኡ ምስጋና ይኹን በእውነት እና ዝተአምር ዝምስ ገለጸና መጀመሪያ ደቀ መዛሙርቱ ድሕሪ 30 ዓመቱ ድሕሪ ምስተጠመቀ ወዲያውን ምስተጠመቀ ድሕሪኡ ተአምር ልፈጸሞ ቀድሚም ብዙሕ ተአምራት ፈጽሙ ብህፃኑ ግን ድሕሪ ምስተጠመቀ ልፈጸሙና መጀመሪያ ተአምር አገልግሎት ምስ ጀመራ ውዝና 3 ዓመቲ 3 ወርሒ ንውላ አገልግሎቱ መጀመሪያ ተአምሩ ታያቴልና ናይ ቃና ዘገሊላ ማይ ናወይን ምልዋጥ ብናምን ብድንግል ማርያም
فوتنا صلانا هم اعتز مزغيبا لله وانجيل يوحنس ማንም ከነገራ ፈሊጥ አነገራቶ ሱለ ይፈልጥ ዲኾይን ብናያ ምልጃ ናይ አመላድነት ከገልጽ ስለልደለየ ይውዝ ነገርሲ ናቢና ከንዘምቡሎሞ ናውዚልና ከነዘምቡሎ ይንኸሊ ነገራት ግን ብርሃን ሃሊ ጸልማት ልገብረልና ለሎ መንይተልና ኦሬዲ መናፍቅ ልገብር መንፈስ አውተሎ ገልጸልኩም ፕሮቴስታንት ልገብር መንፈስ ማለት ምንም አይመክሒ አይንፍረድ ንሰብ ሐቅ تا هم لخوان تا خوين منافق هم لخوان له تا خوين بروتستانت هم لخوان له تا خوين ناوز عبدان زي ناوزي ودقات زي ناوزي وردات زي اتلو تيلنا سيطان التواردي بحق ابوتا تايولو سيطان التواردي لتوارد سيطان تاي جبركا لتواردي كواردكا يق لتوارد ነገር ሙራድ ይስርሑ ለኹር ደማክ ኽብረካ ቅዱሳን ኩራኒ ድንግል ማርያም ክብርቲያ ተኽብረካ ናባተ ተጸጊኻ ምሳት ሆይንኻ ማለት سيطان دمال توارده سيطان التوارده سلالخونه موراد يسرح بقى كواردك يلدل التوارده سلالخونه كوارد يصعر بقى بينكو توارد كنبر سلال يدلي كواردنا يصعرنا دنجل مريم تلحيزنا يا كاب دنجل مريم فققتيلنا قديتا ايو مورادنا لي غير نجار سلامنتاي بيتلهم خيدنا نودينا نغنيوم يسوع كريستوس ناوز عالم اللي مص بدنجل مريم فوتينا صلانا حدغو ناب خالي يتفوت همزي تولى ناب خالي فلسفنا يتوي ناب زعلم زي الموصو بدنجل مريم كريستوس ኢየሱስ موص መጀመሪያ ተአምሩ አብና አገልግሎ ተአምር ደማ بدنجل مريم አመላድነት ፈጽሞ ተአምሩ ሱርሑ ጀሚሩ ማለት ቃና ዘገሊላ ዮሐንስ ወንጌላዊ ጽሒፍዋ ከፍ ቢልዋን ምዕራፍ 2 ወንጌል ዮሐንስ 11 ማለት እና ናብዝ ዓለም ንበጽ بدنجل مريم ይቃ ኢየሱስ ክርስቶስ بدنجل مريم ዳግኒና ኢየሱስ ልብልሽ መን ይውጽሉ ሳያው ኮጽያቱ ቀድምስ ኻሊት ፈልጦ ሳት ፈልጦ ያ ሳኮ 33 ዓመት ሙሉ ምሳኮ ተላዒላ ወዳያ ትርኩ ወዳ ሽሩር ለበለት ነው ያስ ወዳ ለተሸከመት ነው ያ ማህፀናት ሻንተ ወርሒ ሐሙሽ መዓልቲ 4 ዓመት ለሐዘለት ነው ያኩ ግብጽ ኸይት ካብ ስደቱ ምስመኒው ተሰዲዱ ምስነው أو قراني خيط 5 مني خاتغني مسنو بينو ኢየሱስ ልባል ነገር ስለሌለ እዚ ካብ አይ ሞጽይቶ ይልኩምኒ መንፈስኩም መርሙሪ ይብለና ወንጌል መልእክተ ዮሐንስ ምዕራፍ 4 ቁጽሪ 1 ማለት መንፈስኩም መርሙሩ መንፈስ ሁሉስ አይትእመንዎ መንፈስ መርሙሩ መንፈስኩም መርሙሩ እና መንፈስና ምምርማር ጽብቆይ እዚ መንፈስ ካመኒት ይልኩምኒ ድንግል ማርያም አይተድልልብል ኢየሱስ ብቻ እዩ ልብል መንፈስ ታይት ይልኩምኒ زي همز عينت منفس لقبر أدال موتي لبهال منفسيو أدال موتي بنال فوتي إلى فلسفنا لفلاسفيو ناو أشو رامبا مصحفنا يوم كتم ب كان هبلي خونا مرمر عالم كتاتي نابلي خونا لي مرمر نجار كتمرمر يعلمو نا بروتستانت تشيرش كتخاد نا بورتشيرش ناي مزمر كتسمع تقصتات بعرخا كتمرامر قال لها مغيرو لخونا نجار بك ኢየሱስ حميل يهمزي افراد غوينم اماليد بك اللي نخونا تقصتات بعلخا اطاميمخا كتترغمو لغبر منفس زار منفس يزي نبيتسم منفس مالتي ادال موتي لبال غورو تايتلكم نزي دم لفوتيني وننرايلو نولو እዚ ግን ቡና አይ ግብሩ ቡና አይ ልግበረሉ ማለት ادال موتي لبال منفس ادال موتي ብቻ ግን ይሆነ መናፍቅ ልገብር مثال أدار موتي سلستني وخلتني ونولم زوسن قالان نولو ناسوس منفس تقوار نولو دفار منفس تعبيتنيا منفس مالتي خالي جن منافق القبر منفس بلا أدار موتي تايتي لكمني متت مالتي هايمانوت أغير لبها المتتني زي أيت فرودو لبلكم لخو أين فرد لبلن للو زنقر زي بزحت حواتنا بأدار موتي ويبنوا عليهم صحتات ብቻ ይኾኒ መናፍቃን ፕሮቴስታንት ኮይኖም ጴንጤ ኮይኖም ንብሎም ለና ብመተትም ለኾኑ ማዓትዮም ብዙሓት ሰባት ብመተት መናፍቃን ኮይኖም እዮም ብድግምቲ همز መስተአብድ መስተባር መስተፋቀር እናተባሃለ ልስራሕ አፍስዛ ደምዝዝ ነው ልሰርሕዎ ሃይማኖት አቀይር ሃይማኖት አለውጥ ተዋይሎም ይስደድ ማለት ብዙም ብሩኹስ መንፈስ ኃይሊ سحبت منفس أسماتنياتات نولم تنقلتي دفتراتات نغتوهالو مس سيطان كيدان للوم مالت سبات مسؤوم بؤم للأخ متت مالتي وردي متت بمتهم للأخ كتنتونو لكم أي قبهني سكاو خندو ليت فولتو أي تخوني لينا هاو معينت بهاموم لخونو سبات سلللوم مالتي
እና ብሓቂ ንኩሎም ናብዛ ትክክለኛ ሃይማኖት ይመልሰልና ንኣስማት ስራሕ ዝሰርሑ ናብ መስተፋቅር መስተባርር መስተኣብድ ናበሉ ሃይማኖት ኣለውጥ ኢሎም ዝሰርሑ ደፍተራታት ክኾኑ ይኽእሉ ምርጌታታት ጠንቆልቲ ክኾኑ ይኽእሉ ኣምላኽ ልቢ ይሃቦም ናብ ልቦም ይመልሶም ናብ ንስሓ ከውቅዖም ናይ ኣምላኽና ሰናይ ፍቃድ ይኹን ንኩለና ጸሎት ይኹን እንጸልየሎም ብሓቂ ጸሎት ለለና ትክክለኛ ንኣምልኮት ህይወት ለለና ሰባት ስለዞም ጠንቆልቲ ስለ ደፍተራታት ስለዞም ኣስማተኛ ድግምቲ ማርተኛታት ንብሎም ኣለና ምስ ርኩስ መንፈስ ምዝና ጸልማት ገዛይ ኪዳን ዘለዎም ሰባት ንኦም ክንጽልየሎም ንመናፍቃን ክንጽልየሎም ንፕሮቴስታንት ጴንጤ ልባሉ ክንጽልየሎም ይልግበና ኣዲና ማርያም ትጸልየሎም ብሓቂ ንወዳ ክብርና ምስጋና ለስሙ ይኹን ነዲ ውዳሴ ክብሪ ናይ ቃና ዘገሊላ ሚስጥር ልብል እዚ ይመስል ነይሩ ሰብስክራይብ ጌርኩም ናይና ቤተሰብ ኮይንኩም ንሰዶም ቪድዮታት ክበጽሐኩም ናይ ደወል ምልክት ነኺኢኹም ኣስተያየትኩም ኣብ ኮሜንት ጽሒፍኩም ሼር ላይክ እናበልኩም ምሳና ክትቀጽሉ ንፕሮቴስታንት ኣሕዋትና ኣብዚ ብርኩስ መንፈስ ብናይ ጸልማት ገዛኢል ተኣሰሩ ኣሕዋትና ናይ ምድሓን ምክንያት ክገብረና ንኩላትና ናይ ኣምላኽና ሰናይ ፍቃድ ክኾን እናተመነና ኣብዚ ይጽንሐልና ማለት እዩ ብርሃነ ጥምቀት ናይ ቃና ዘገሊላ በዓል ናይ ሰላም ናይ ፍቅሪ ናይ በረከት ይግበረልና ሰላም ፈጣሪ ምስ ኩላትና ይኹን